گونگا جناب، گونگا جناب۔ خسرے آ ڳئے۔ اوئے، خسرے آ ڳئے۔ ہاں، چس آئی اے، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی بندے، گڈ اوئے۔ تساں نقاب کیتی ودے ہوے، دھکے اساں آپ ݙتے ہن، اساں کہ سوہݨی چھوہر کݙوں آ ڳئی۔ ہاں۔ تقریباً ساری وجہ ہی آ ڳئے، ساری وجہ دا نقصان، تقریباً لکھ روپے دا نقصان تھی ڳئے۔ او نقصان اے تھیا جناب کہ 3 وڄے دا آندے تے ہݨ اپݨے نشاء دے ٹائم۔ السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عدنان رشید ملانا۔ اڄ میلے دا ݙوجھی ݙیہاڑ، شام مغرب the time تقریباً 7 تھیوݨ والی ہے جناب۔ تاں اتھاں آیا سے، ساݙے زمیندار ہن پئے، کیونکہ تہاکوں پتہ ہوسی ساری غلہ منڈی چ آڑھت ہے پئی، اولا سارے زمیندار جیویں ہوندے نا، کھاد وغیرہ گھندے، اولا سارا گندم آ ݙیندے نا۔ تاں اوہی حساب نال سارے نا اے میلے دے نال نا تقریباً اکثر بلوچ برادری ٻیٹھی، چانڈیہ برادری ٻیٹھی، او سارے زمیندار ہن پئے۔ تاں او اڄ میݙی انوائٹ کیتی پئن جناب، تے بڑے ناراض تھئے پئن، کیونکہ کافی دوست ناراض تھی ڳئے کہ یار توں ساݙے کول، کیونکہ یار میرا مسئلہ اے ہوندا کہ سارے دوستاں کوں ݙس ݙیواں کہ ویڈیو بݨاوݨی ہوندی، پبلک کرݨی ہوندی، اپلوڈنگ کرݨی ہوندی، ایڈیٹنگ کرݨی ہوندی، بڑا ٹائم لڳدا ہے پیا۔ چانڈیہ برادری ݙیہدی پئی ہے نا، میرا نور شاہ دے نال نزدیک جیڑھے سارے دوست ہن، کولیگ ہن پئے، انشاءاللہ تہاݙے کول ٹائم کڈھ کے سپیشل جیڑھے بندے میرے تے ناراض تھئے پئن، تہاکوں آ کے راضی کریسوں۔ کیونکہ دوستو، تہاݙے سامݨے ہوندا نا، ولاگر دی کوئی زندگی کائنی ہوندی۔ شوق تاں ہے، ولاگنگ کرینے ہیں، لیکن ایندے واسطے بڑی محنت لڳدی ہے اور بڑا ٹائم خرچ کرݨا پوندا ہے۔ دوستاں کوں ونڄ کے راضی کرینے ہیں، دوست انوائٹ کیتے پئے، جیڑھا ماحول ہوسی تہاݙے نال شیئر کرینے ہیں ونڄ کے۔ تاں ویڈیو شروع کروں، پر چینل کوں لائک سبسکرائب کر گھنو، ولاگ شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویور دوستاں دی کال آئی ہے تے ناراض تھئے پئے تے تساں فراڈ پونا کر کے میرے نال تساں نا آندے نہیں پئے۔ تے اولا پہلے کوٹ ادو لڳے ڳئے ہیں، کوٹ ادو آئے اولا موٹر سائیکل گھن کے ٻاہروں نکلدے پئے ہیں۔ بھائی جان بس اے تیرے کول 10 منٹ وچ آئے بس۔ فائنلی جناب پہنچے ہیں جتھاں پہنچݨا ہے بس بھائی دے کولوں جناب۔ ہتھ اتنے ٹھنڈے تھی ڳئے نا، کیمرہ نہیں پکڑیندا پیا، موبائل نہیں پکڑیندا پیا۔ اے جناب افسر بھائی ہن، سارے دوست، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ وسیم بھائی، لیٹ دی معذرت سائیں، کوٹ ادو لڳے ڳئے ہیں جناب، ولا اتھوں لیٹ آئے ہیں، ولا موٹر سائیکل دوست نے آکھے 1 منٹ ݙیوائے، اوندا 1 منٹ 1 گھنٹہ تھی ہے۔ 3 وڄے دا آندے تے ہݨ اپݨے نشاء دے ٹائم۔ میں پہلے دوستاں کوں ݙسایا، میں کہا دوست میرے نال ناراض تھیندے پئے، نال تساں نال تماشا بݨائی کھڑے وے، آندے پئے وے، کوئی آندے پئے وے۔ تے باقی اے دوست کتھوں، تعارف کروا رہے سو؟ اے بھائی ہن صدر دین دے۔ اچھا، صدر دین دے۔ ہاں۔ ماشاءاللہ۔ ویورز، صدر دین توں میلہ نور شاہ ݙیکھݨ آندے ہن، انہاں دے دوست ہن وسیم بھائی ہن دے، ماشاءاللہ، او وی تھائیں آئے ٻیٹھن۔ حال کودے، میلہ انجوائے کیتے وے؟ چس آئی ہے؟ اچھا۔ اچھا، چلو کھاݨا شاݨا کھا کے وسیم بھائی کولوں، ولا ڄلدے ہیں ولا کٹھے۔ انکل جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ راضی بازی ہو؟ ماشاءاللہ جی۔ مارکا کھاݨا آ ڳئے، کھاݨا کھاندے پئے ہیں، ساکوں تاں فل شدید بھکھ لڳی ہوئی ہے۔ کھاندے تاں ست بسم اللہ۔ سنگت کیویں؟ عجیب ڳالھ ہے۔ سنگت کھلدی ہے کہ یار، اے ݙاڈھی ڳالھ ہے، جیلے روٹی کھاون جو اتھ ملن کیمرہ آن ہے یار۔ اے ولاگر ہے وہ ایں چیز نا یار۔ عدنان، یار، توں موبائل پکڑ کے ٻیٹھے، نہ آپ کھانے، نہ ساکوں کھاوݨ ݙینے۔ جلدی جلدی ختم کر، کھاؤں یار۔ اچھا۔ ٹھردی ویندی ہے۔ ہاں، ٹھردی وی، سردی ہے پئی، کھاندے تاں ست بسم اللہ، تاں کھا گھندے، کیونکہ ولا اساں میلے تے دوبارہ ونڄݨا ہے۔ کیا آہدے پئے وے؟ ہݨ ݙسا، ہݨ۔ اچھا، اچھا۔ اچھا۔ آہدے پئے جیڑھا سم سناؤں، ویسے ویڈیو بݨیسو تساں۔ لیکن گداسا اتھاں کیا نہ ہوسوں یار۔ وسیم بھائی، آؤ کھاݨا کھاؤ یار۔ آؤ۔ فائنلی جناب، اتھاں کافی گپ شپ لڳی ہے۔ اساں پراݨے ہوں آ کے حال وال ونڈے سے جناب۔ اے سارے دوست ہن، تہاکوں دوبارہ تعارف کروا رہے ہیں۔ شاہ صدر دین توں اتھے میلہ ݙیکھݨ آئے ہن، ماشاءاللہ جی۔ ویورز، چائے وغیرہ وی پی گھدی سے جناب۔ وسیم بھائی، تہاݙا محبتاں دا بے حد شکریہ جناب۔ اللہ پاک تہاݙے مزید کاروبار، رزق برکت پاوے، ایں دیرے کوں وسدا رکھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آمین۔ ڄلدے پئے کٹھے میلے تے؟ جی، ڄلدے پئے۔ ویور کٹھے ہݨ سارے سنگت ساتھ میلے تے ویندے پئے، اتھے جیڑھا میلے دا ماحول ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ میلے تے بڑیاں چیزاں ہن۔ چنڳا جی۔ بھلیا تیکوں پل تے حال ݙینا، ترسل ہے نا۔ خسرے، ہک تاں توں اڳوں وینا پیا۔ سارے ݙیکھ، ساری ہر پاسوں مٹھائی، مٹھائی۔ مٹھائی، مٹھائی۔ اے چاچا مٹھائی کڈھدا ٻیٹھا ہے۔ ہاں چاچا جیندا۔ اے میلہ ہے، تساں ہاں جی میلے تے۔ اے میلہ میاں۔ استاد جی، یہ میلہ ہے نور شاہ دا۔ میلے تے کیا کیا ہے؟ سب کجھ ہے۔ خسرے ہن میلے تے؟ خسرے ہن؟ خسرے ہن؟ تساں ݙیکھ آئے؟ میں اچھا۔ ایہو ڳلی ویندی ہے؟ بس ٹھیک ہے، اوکے، کاروبار۔ Okay, okay. استاد جی، دربار تے۔ دربار تے، دربار تے، ایں سائیڈ تے چلو۔ اوئے، یہ؟ خسراں نی ڳلی وہ ہے بھی۔ اچھا، یہ؟ ہاں، ایہو ڳلی، بابے کوں پچھاں۔ ہیلو، استاد جی۔ استاد جی۔ خسریاں والی ڳلی ہے۔ ہاں، ہاں، اے وی اڳوں۔ ہائے، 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 ہائے۔ ݙیکھ، ݙیکھ کے کنٹرول۔ اوئے نہ بھائی، اے خسریاں والی ڳلی ہے، اے خسریاں والی ڳلی ہے بابا۔ اساں ویندے پئے موٹر سائیکل تے نا، ایں مارکیٹ دے وچوں، میلے دے وچوں ݙیہدے پئے ہوسو۔ عوام کوں فنی فنی سوال پچھدے ویندے ہیں۔ ہائے، ڳلی وہ ڳلی۔ غلط ویندے پئے۔ نہ، نہ، سدھے ویندے پئے۔ اچھا، اے ݙیکھا، پچھدا غلط۔ پچھ، پچھ، بھائی کوں پچھ۔ استاد جی، خسرے نہیں ہے نا تے؟ ہائے۔ استاد نے اکھ چنڳی ماری ہے شاہ۔ اساں سدھے آئے، سدھے۔ سدھے رستے کول ویندے پئے۔ بس ٹھیک ہے، سدھے رستے، اوکے۔ ݙسے کہیں نہیں حالے۔ بس اے مٹھائیاں دکاناں ہی ویچݨا، موٹر سائیکل تے اپݨا مزہ آندے ماحول۔ کݙا بندے؟ ہاں۔ کݙا سامان ہے، کݙا مٹھائی؟ پچھ، پچھ، پچھ۔ پچھ، پچھ۔ میرے کو لڳدے بھل ڳئے ہیں۔ استاد جی۔ استاد جی۔ خسرے نہیں ہے۔ جی، جی، نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ ہٹے یار، ہٹے، ہٹے اڳوں۔ ہک برفی دے لڈو ادھارا ݙیو، ادھارا۔ ہک، ہک۔ اے اتھے کھوے نا۔ اتھے کھوے نے۔ آسرا گدا کھوے نے یار۔ مٹھائی والے کوں ادھارا منگدے پئے، ہک رس گلہ مٹھائی۔ او ہک ݙے۔ واہ استاد، تیری زندگی دی خیر ہووے۔ اپݨے جگر ہے نا، اپݨے استاد ہے۔ ہاں، ہاں، استاد۔ مفت دی مٹھائی وے، آؤ۔ آؤ یار۔ تساں ساݙے کولوں میلے تے آؤ، مٹھائی نہ کھاؤ، ساݙی شان اچ کمی ہے۔ استاد جی، ہک منٹ ݙیسو۔ ہک منٹ، ہک منٹ۔ خسرے والی ڳلی وہ ہے۔ اچھا۔ پچھ یار، پچھ۔ ٻیا انہاں کول پچھݨا۔ استاد جی۔ استاد جی، خسرے والی ڳلی نہیں۔ خسرے والی ڳلی وہ ہے۔ نہیں وے۔ ہاں؟ اچھا۔ اچھا۔ خسرے کدھر؟ کݙا بندے، کݙا سامان ہے، خسرے تے آئے کون؟ کتنا سفر ہے؟ 5 منٹ اڳتے۔ ہاں، 5 منٹ۔ اچھا، 5 منٹ دا سفر ہے۔ ہاں۔ استاد جی۔ خسرے کیڑھی جا تے؟ خسرے کتھن، خسرے؟ خسرے کتھن؟ خسرے او پچھوں کھڑے بھائی، کوئی تاں۔ اڳے نے۔ خسرے آ ڳئے۔ اوئے، خسرے آ ڳئے وے۔ استاد جی، اے خسرے کتھن، خسرے؟ خسرے سامݨے نا۔ اچھا۔ عدنان رشید ملاݨا۔ اچھا۔ میلہ نور شاہ the night view ہی وے، خسرے ہی وے۔ فیضو ککڑ باز نال چچا رحیم وڑے۔ چچا رحیم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شاہد کا جناب، گونگا جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ اشفاق چونچ، کیا حال ہے؟ فیضو نظامی ٹیم دی مکمل کھوٹے سکے والی ٹیم ہے جناب۔ اچھا، مزے دی ڳالھ ہے، رات کوں وی دربار دے سامݨے ڈھول ڈھمکے جناب، جھمر لڳدی کھڑی ہے۔ تہاکوں اوہی ونڄ کے ݙکھیندے، رات دے نظارے چیک کرویندے جناب، دربار دے سامݨے دے ویو چیک کرویندے۔ جیڑھے اساں موٹر سائیکل توں آئے نا دوست دے گھروں، اسے پرینک کریندے پئے سے، عوام کول پچھدے پئے سے بھئی خسرے دی جگہ کتھاں ہے، خسرے کتھاں ہن پئے۔ عوام the reaction check کریندے پئے سے، عوام کیا آہدی ہے۔ ہر بندہ آہدا اڳے، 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 اڳے اݙے، لالا اݙے، اݙے، ڈھیر سارے خسرے ہن پئے۔ ہک فن واسطے، تہاکوں انٹرٹینمنٹ کراوݨ واسطے، ایکوں نیگیٹیوٹی نہیں گھننا تساں۔ اے دربار دا اندر the view ہے جناب، ݙیکھو میرا وضو کائنی تاں واسطے میں اندروں کائنی ڳیا۔ اے ݙیکھو عوام آندی ہے، اپݨے پیسے وی رکھیندی ہے جناب، اوں توں بعد جیڑھا پھل چڑھیندی ہے، چادراں وی چڑھیندی ہے جناب۔ اے دربار دا اندر the view ہے پیا۔ اے ݙیکھو۔ آ کے جناب کل والی جگہ تے آ ڳئے آں اپݨے ملتانی بھراواں دے نال، سارے مہمان ملتانی بھرا کل دے آئے ودن جناب۔ تاں ایں سائیڈ توں ہے۔ اتھوں والی وی گھن چا جیڑھا ہے نا، سامݨے کیمرہ میں لڳا کھڑا ہووے، میں پھرے کھڑا۔ ہائے۔ آواز آوے پئی، بھیݨا توں چنڳا یوٹیوبر ہے۔ ہائے، دل وچ آواز۔ چکر لایا ٻیٹھے۔ یار، آواز تھوڑی کلیئر نہ ہووے تاں ڳالھ کرے، آئی فون ہے یار، کوئی ڳالھ ہی ہے۔ اساں ادھر ویڈیو ݙیہدے ہوندے ہیں۔ اچھا۔ ہاں۔ یار، اے ویڈیو بݨدی پئی نا، ݙکھایا تھوڑی نا آواز وچ ݙیاں خوبصورت پھل کرسن یار۔ اوئے، میں صدقے تے پھل کرسن، ہر بندہ میرے پچھوں لڳ پوسی۔ ہاں تے۔ اے پھل دے۔ مہربانی۔ ہاں۔ کی بݨ دے؟ اچھا، اے ݙساؤ، میلہ گھمے پھرے وے، بلکہ تساں اتھاؤں دے ہی وے، کیویں ماحول لڳے تہاکوں میلے دا؟ کاکا، ماحول بہترین لڳے۔ اچھا۔ ماما، ویسے آپس دی ڳالھ ہے، تساں اے ݙسو، جیلے تہاکوں دھکے لڳدے پئے، نقاب کیتی ودے ہاوے؟ سچ سچ ݙسائے۔ یار، نقاب کتھاں کیتی ودا میں، اللہ دا بندہ۔ ہاں۔ تساں نقاب کیتی ودے ہاوے، دھکے اساں آپ ݙتے ہیں، اساں کہ سوہݨی چھوہر کݙوں آ ڳئی۔ ہاں، او وی چشمہ لڳا ہویا ہے۔ چشمہ لڳا ہویا استاد، آخری لڳدے پئے وے۔ میں ہک منٹ کاکا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ہاں، ہاں۔ میں فون کر گھناں۔ نہ، نہ۔ ہیلو۔ ہاں، وقاص۔ او بھیݨا، ݙسیں تاں کہ میں چھوہر لڳدی ودی ہامی۔ ہاں۔ لو، توں تاں لوک دھکے ودے مریندے۔ ہاں۔ بڑا آپ دی مچھاں تے گھن کے آ، ݙاڑھی گھن کے آ، کملا تھی ڳیا۔ ہاں، جلدی آ۔ جلدی آ۔ جلدی پہنچ۔ میں گھر ونڄ لے، اللہ پتہ کوئی چاہ ہی نہ گھنا، کوئی آ تھی ڳیا، تہاݙے واسطے ٹینشن پوسی۔ ہاں، ہاں، جلدی آ۔ ماما، کار میں انتظار ٻیٹھا۔ ہاں۔ ماما کو کالے شیشے، کالے شیشے۔ جہاز نہ گھن آویں، نہ، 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 نہ۔ ہاں۔ میں نہ، میں یا کوئی موٹر سائیکل گھناں یا مچھاں شچھاں گھناں، میں گھر ونڄݨے، اللہ دا۔ اچھا، اے ݙسو ماما، لکی راݨی دے وچ تہاکوں سب توں کیڑھی خوبصورت چیز لڳی ہے؟ لکی راݨی دی؟ ہاں، خوبصورت، دل دی ڳالھ ہے۔ دل دی ڳالھ کریندا پیا، اتنی اتنی قد آلے کھڑے ہن گھوڑے۔ اچھا۔ ہک بندے پچھے بھئی کیا ہے؟ ہاں۔ میں کہ یار گھوڑے لڳدے پئن۔ ہاں۔ تے ٻئے کیوں ہے گھوڑے دے ٻال ہن، میں کہ کوئی نہ، پورے پورے گھوڑے۔ اچھا۔ ماشاءاللہ چنڳا میلہ بھریا پیا۔ اچھا، تے نور شاہ میلے دا دل کیڑھی جگہ ہے؟ دل؟ ہاں۔ نور شاہ دا؟ ہاں۔ نور شاہ دربار دل۔ بس گپ شپ لائی ٻیٹھے ہاسے تاں ایں چیز کوں نیگیٹو نہیں گھنݨی، کیونکہ ہک نا سنگت ساتھ تک ماحول انجوائے کرݨے ویسے۔ ایں سائیڈ توں راشد بھائی دے دوست ہے بڑے جناب، پکوڑے، جلیبیاں، سموسہ جناب، کھادی پئے حال سودے۔ کیویں مزہ آندا پئے؟ الحمدللہ، مزہ۔ چس اے؟ بالکل چس۔ ہائے، چلا خیر ہووے۔ جلیبیاں پکوڑے جناب کھا کے ہٹے ہیں، تاں ایں سائیڈ توں دوست بھینے والا ساکوں چائے تے چسکی لوا تے، یاز بھائی شکریہ۔ کوئی مسئلہ نہیں۔ اللہ تہاکوں مزید عزتاں ݙیوے۔ میلے تے میلے وچ جناب محبتاں ونڈاوے۔ نہیں سر، سارے بھرا آئے، کوئی مسئلہ نہیں۔ کمال محبتاں تو سارے کولوں، ساکوں ٻہوں خوشی تھئی۔ سر، thank you, thank you, ٹھیک ہے۔ چس آئی اے، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی بندے، گڈ اوئے۔ اچھا، ہک ٻیا ہووے۔ گڈ اوئے۔ ویڈیو بݨدی پئی ہے، کیا چکر ہے؟ جی ہاں، جی ہاں، ویڈیو بݨدی پئی۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ۔ ویور، موٹر سائیکل جناب، چھی بندے چڑھے ودن جناب، اے ݙیکھو، ہائے ہوئے۔ میلہ ݙٹھی ویندے وے۔ ہاں، اڳتے اڳتے کیتی ڄݨدا، میلہ آخری۔ اچھا۔ دور دراز دے بندے آئے ودن جناب، چھی بندے ہک موٹر سائیکل تے، ݙسو بھائی۔ او آہدن زیادہ بندہ سردی گھٹ لڳسی نا، ایکٹیو واسطے۔ ہاں۔ ہاں۔ تاں واسطے زیادہ بندہ آندن۔ ایں واسطے اساں اڳتے زیادہ آسوں۔ ہاں تے۔ ہاں۔ ویورز آئے ہیں تاں جناب ہک ساکوں بیڈ نیوز ملی ہے، بیڈ نیوز اے ملی ہے جناب جیڑھے دوست کول راہندے پئے ہن راشد بھائی کولوں۔ نور شاہ میلے تے نا ہر سال کوئی نہ کوئی نقصان تھی ویندا ہے۔ تاں اتواری وی ایندا نقصان تھئے جناب، تقریباً ساری وجہ ہی آ ڳئے، ساری وجہ ایندا نقصان تھئے، تقریباً لکھ روپے دا نقصان تھی ڳئے۔ او نقصان اے تھیا جناب کہ اتھاں اساں اے ساری مطلب کٹھے ہائی پئے نا، میلہ گھمیندا پھردا رہ ڳئے، مطلب بسترا نیوݨا چاوݨا مطلب اتھاں سائیڈ تے ہائی پئے نا۔ تاں گھر ایندی ٻکری کھل ڳئی، تقریباً کوئی 70، 80 ہزار دی ٻکری، ڳبھݨ ٻکری، جیندے 10، 15 ہزار دی پھل آ ڳئے، یعنی کہ لکھ روپے دا یعنی کہ نقصان تھی ڳئے۔ تاں باقی راشد بھائی ݙسیسن تہاکوں۔ افسوس تھیا یار، کیونکہ ایندی وجہ ہے کہ سر اے نقصان جیڑھا ہے نا تقریباً ساری چیز تے ہے، کیونکہ تساں سارے نال ٻئے مہمان وی ہن، انہاں نال سارے نال تساں رہ ڳئے وے۔ ݙکھ لڳے یار۔ نہیں، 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 نقصان تے مہمان ہے، اے تساں ڳالھ جیڑھی نا تھوڑا چینج کرو۔ مہمان آون اکھیں ٹھرن، سڄݨ آون اکھیں ٹھرن، مہمان نہیں یار، او تیری ڳالھ میں ٹکیندا پیاں، کیونکہ پتہ کیا ڳالھ ہے، تساں سارے نال بزی رہ ڳئے وے، اگر نہ ہوندے تاں گھر ہووو ہا، ہیں؟ نہیں، نہیں، جلے مصیبت آندی ہے، بھاویں گھر بندہ ستا ہی پیا ہوئے نا، بھاویں اڳوں سامݨے ستا پیا ہوئے، تاں نقصان جیڑھا تھیوݨا ہوندے تھی ویندے۔ مہمان اللہ تعالیٰ دی رحمت ہوندی ہے، تو تھوڑا اے تے ایندا کیا کوئی مطلب نقصان، طریقہ کار بݨے؟ کوئی نہیں، تہاݙے کٹھے ہاسے، میلے تے ہاسے۔ اچھا۔ بس وت خبر آئی ہے کہ ٻکری کونی، حالانکہ ٻئے جانور ہی کھڑے ہن، تگڑے تگڑے کھڑے ہن تھے۔ بس انہیں کوں شاید اوہ ٻکری پسند آئی ہے۔ خیر ہے، میݙے پچھے ہتھ لا ڳئے، کیا آکھ سڳدے ہاسے؟ کیونکہ ویور، انہاں دا گھر بالکل میلے دے نال ہے پیا، تاں اس واسطے نا کوئی سمجھ نہیں لڳدی پئی۔ سوچ کھلیندے کھڑن جے پیرے ٹردے نال بھی نظام ہے۔ دعا کرو سارے بھرا دی ٻکری مل ونڄے۔ تاں ایں غم والی خبر دے نال جناب اتھے ولاگ دا اینڈ کردے پئے ہیں۔ جناب اڄ ساری ݙیہاڑ فل تھکے پئے ہیں۔ میݙے اکھیں چ ریڈ تھیاں پئین جناب، دھوڑ تھپ تھپ کے تہاݙے سامݨے ݙٹھا ہوسی۔ تاں امید کرساں ولاگ اڄ دا اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا ہوسی چینل کوں لائک کرݨے، سبسکرائب کرݨے۔ ملدے ہیں نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔